هذا المسألة فلاس بليني وكنا نساليو في قمارة الوقت كانت مسادي دي تزوارة خاطر نتمسلاي تصغى فودافون تمرت من الجزائر كنا قال لي نس مقرن ويسعى 70 و80 وتساوون تبغي غتزرا ولات ثم لوبوزيسيون واللي قد شندي لوبوزيسيون ما الا تسعى من لا رولان خاطر نتولي راه ولا تكون يتعدموك خاصنا نقرر شحال تعدموك 60 تعدموك 60 ونزرا ما لاني المزيان ما نتولي فرنسا لاني نغلا في نسعان 40 سلوين الحكومه نتمورث الانجليزي كيف لو سلوين لو نسعان 36 ونتولي راه تمورث الجزائر المزيان كاع تسكين كافرن زعما الناس كاطفنا Et je t'ai dit, parce que la moyenne d'âge du groupe parlementaire, il n'a même pas 46 ans dans le RCD. La moyenne d'âge du secrétariat national, ils sont dans les 55 ans à peine. مزمرة يديني غير وين يسيزمرا دي فرح يعني ماشي الوقت وكنا ديال بنادم فوق هذا خاطر ساكن ماشي ذاك هذا تمورث الجزائر ولكن ويلي سلحوينا كذا ساكن ذرا وكذا توش وقيت خدم وقيت قرا كاين يخدم. Il a été à l'origine de l'informatisation, de la numérisation de l'information politique. Il a 42 ans. La direction du parti est tout à fait produite de la culture du parti. Et il ne faut pas mélanger les genres, malheureusement dans l'opposition. C'est le président d'un parti politique qui a fait un parti